سڀ اورتي ٿيو ۽ منهنجي ڳالهه غور ڏئي ٻڌو. جي کڙپيل تي نظر پيو نه، مٿو چڙهي وڃجوس. وڃو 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 وڃو، ڪميڻو ڪنهن جاء جو. هن مهل مون جهڙي هوش ۾ نه هوندو. جي ڳوٺ ويندس ته مون کي چماٽون هڻي مون کان پئسا کسي ويندو. پوء مان ها ها گڏا ڪٿي وٺي سگهندس؟ هن مهل نه ويندس، ڇو جو هن مهل سڀئي منهنجي انتظار ۾ هوندا. هن مهل سائين مان به مجهي جي رخ ڪونه چڙهندس. ڇا ٻڌو آهي؟ واه واه، هيء جاء صحيح آ. هتي ٿو پئسا پوريان. جيڏي مهل مجهي مان جان ڇٽندي، پوء پئسا هتان اچي ڪڍندس. ڇا ٻڌو آ؟ اڙي وٺوس، ڦري وڃوس تانا. مجاري ٿڪ هڻائين ٻوٿ ۾. مجاري ٻيهر ٿڪ هڻائين ٻوٿ ۾. مجاري اڙي لاهيوس. مجاري مجاري سڌو ڪري بيهاريوس. هتي پيرن تائين پهچڻ نه ڏجوس. مجاري مٿي ڪيوس، مٿي ڪيوس. ٻڌاء اڙي پئسا ڪٿي آهن؟ پاڙي ۾. ها. پارو ڪٿي آ؟ پارو مون مٽي ۾ پوريو آ. ها. پوء ڀلا مٽي ڪٿي آ؟ او زمين ۾. مان ڪونه ٻڌائين ته مان ٻڪريون ڇو ڪپايون هن. ها. معنيٰ ته تون چوريون ڪرڻ سکيو هين. اڙي اها چوري به مجيريء جي. مان حج ڪئي آ. مان حج به ڪري سگهان ٿو نه. حج واهه توسان نه ڪيان ٻيو ڪنهن سان ڪيان ابو هين. حج ڪئي اٿئي؟ اها وري ڪهڙي حج آ؟ ٻڪريون منهنجون ڪاهي کپائي حج ڪئي اٿئي؟ اڙي وٺي هلوس ته هن کي اتي ڪتي وانگر ٻڌانس. مجهري ٿڪ هڻائي ٻوٿ ۾. مجهري ٿڪ هڻائي ٻوٿ ۾. هو ڀاڄائي، ظلم ٿي وئي، اصل قهر ٿي وئي. مجهري آهي نه، ادا کڙپيل کي ٻڌي کڻي ويو اٿئي. تون هن سان گڏ آهين؟ مجهري چئي پيو، پوء مان ڇا ڪيان؟ پر هي ٻڪريون چورائي کپائيندو، لوڙيندو ته سهي نه. هاڻي ڪاٿي آ؟ مجهري جي گهر ٻڌو پيو آ. هلو هلو جلدي هلو، ڪٿي مجهري کڙپيل کي ماري نه ڇڏي. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.